شاعر انقلاب جناب ظفر عباس خان، ایک خوبصورت آپ سب کی تالیوں کی گونج میں ہم کال کرتے ہیں شاعر ظفر عباس خان کو. ظفر عباس خان نے جوائن کیا ہے سیال گروپ کو. تسا ڈوڈے وانگو سٹ گتنا اسا دھپ تے سکدے وتنا تسا ڈوڈے وانگو سٹ گتنا اسا دھپ تے سکدے وتنا تسا چیری رکھنے دل ساڈے اسا لوڑ وچ مکدے وتنا تسا ظفر اروڑ بڑائی رکھنا اسا دوئی تھارے ڈکدے وتنا اے تسا اگلا چھوڑ نی کھکھڑیاں نو اسا کہہ دے دکھ دے وتنا. تمام نوٹیبلز غریب عوام کنو لانے ہو سارے انہوں میرا سلام پہنچے. خدا نے آج تک اس قوم کی حالت نہیں بدلی نہ جس کو ہو خیال خود اپنی حالت کے بدلنے کا. زندہ باد زندہ باد نجف عباس زندہ باد زندہ باد زندہ باد نجف عباس زندہ باد زندہ باد نجف عباس زندہ باد نجف عباس سیا مثال تیری ریساں کون کرے تیری ریساں کون کرے. اے الیکشن لڑیا 30,000 ووٹ تو اے الیکشن 43,000 تری اے الیکشن 93,000 نجف عباس سیا تو بہارے ملے سال تیری تے من لوگ مثال تیری ریساں کون کرے تیری ریساں درشناس تو ہی راشد منہاس تیرے نال ہے اونے عباس تیری عریساں کون کرے تیری عریساں کون کرے. زندہ باد میں رات 2 بجے تک سنا سننا او مائی دلال پولیس افسر جب یہ نہیں جیڑا میرے کسے بندے نال زیادتی کر کے نکال رہے تیرا اپنا ہے معیارے میں منگیا کدن اتھارے تیرا اپنا ہے معیارے میں منگیا کدن اتھارے اس حجر تے انشاء اللہ تیرے نال ہے پارور وارے واڈ ہلے کون جھلے واڈ ہلے کون جھلے تیرے ورگے شیر دی جال نجف عباس سیار تو جھلیاں دے وچ لال تیری تے من لوگ مثال تیری عریساں کون کرے تیری عریساں کون کرے. تو تہاڈا میرا وعدہ ہے انشاءاللہ غربت بھی ختم ہوئے گی. اے سڑک کی رکھی ڈبل آکھی ہے اے ڈبل روڈ میں سینکشن کروائی آئی تیرے خوشن سپورٹر سارے ہن جان تو ڈھیر پیارے تیرے خوشن سپورٹر سارے سب جان تو ڈھیر پیارے تیرے باہروں سونے لگ دے جیوے چندے نال ستارے کئی دے ٹینشن نو کرپشن کئی دے ٹینشن نو کرپشن کرو جس ٹائم مرضی کال نجف عباس سیال تو جھلیاں دے وچ لال تیری دیوین لوگ مثال تیری عریساں کون کرے تیری عریساں کون کرے. زندہ باد زندہ باد نجف عباس. ہیٹرک میں کر چکا 2002 2008 2013 ہر میدان دی زینت ہر سیاست دان دی زینت تو ہر میدان دی زینت ہر سیاست دان دی زینت تو فخر تے خضر تے اختر نال فیصل خان دی زینت ہر دکھ وچ ہر دسک وچ ہر دکھ وچ ہر دسک وچ تو بندا ہے بھائی وار
अबास सियार तू दुनिया दे विच लाल तेरे मिन लोग मिसाल तेरी अरीसा कौन करे तेरी अरीसा कौन करे मैं रात 2 बजे तक फोन आप सुनना मैं वजीरे आला नु गड्डी तुला लेना वजीरे आजम नु गड्डी तुला लेना तोड़े हुकूमत की जंग तेरे ना तो दुश्मन डरदा है हुन मरण तो पहले मर गए तेरे ना तो दुश्मन डरदा है हुन मरण तो पहले मर गए कोई सरदा है सरदार आवे पर नफर बलोच तक करदा है हिन तू दुनिया दे विच लाल तेरे मिन लोग मिसाल तेरी अरीसा कौन करे तेरी अरीसा कौन करे तू कौम दा कदर शनास तू है राशिद मिनहास तेरे नाल है कौन अबास तेरी अरीसा कौन करे तेरी अरीसा कौन कुछ गल विच गम दा ताप भी सी कुछ शहर दे लोग भी जालिम सन कुछ कोट मकाद अगर मरण दा शौक